ہک ٻئے دا سݨ کے الا کٹھے تھئے ہیں۔ ہک ٻئے دا سݨ کے الا کٹھے تھئے ہیں۔ نکھڑجیں نکھڑجیں ولا کٹھے تھئے ہیں۔ اے سمری وݙی خوش نصیبی دی ڳالھ اے، محبت دے میل اچ بھرا کٹھے تھئے ہیں۔ مہربانی، مہربانی۔ اور ہے غازی دا گھر وچ علم چم کے آنداں۔ ہے غازی دا گھر وچ علم چم کے آنداں، جیڑھا حق لکھیندے قلم چم کے آنداں۔ میں ݙینہہ سارا جنت دیاں سیراں کریناں، صبح نال ماء دے قدم چم کے آنداں۔ مہربانی، مہربانی سئیں، مہربانی، کمال شکریہ۔ میں تابعدار، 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 مہربانی، مہربانی سئیں، مہربانی۔ بس مختصر ٹائم، مہماناں کوں ٹائم ݙیوݨے سئیں۔ نہیں، نہیں، مہربانی۔ مہنگائی دے اوکھے عالم وچ تھی چور پٹیندن مر ڳئے ہیں۔ مہنگائی دے اوکھے عالم وچ تھی چور پٹیندن مر ڳئے ہیں۔ کئی شہر اچ آ کے دھائیں ݙیندن، کئی دور پٹیندن مر ڳئے ہیں۔ دھائیں مار مہاݨا روندا ہے، پئے پور پٹیندن مر ڳئے ہیں۔ او اڄ حالت سمری ݙیکھ تاں سہی، مزدور پٹیندن مر ڳئے ہیں۔ اڄ حالت سمری ݙیکھ تاں سہی، مزدور پٹیندن مر ڳئے ہیں۔ انسان دی ہتھ، اے عون بھائی دی فرمائش تے، انسان دی ہتھ دی تختی تے کئی ایجھے موڑ وی آ ویندن۔ انسان دی ہتھ دی تختی تے کئی ایجھے موڑ وی آ ویندن۔ بھانویں خود لقمان حکیم ہووے، ݙے اثر چھوڑ دوا ویندن۔ اور جݙاں فرق آ ویندن نیت دے وچ، وت خون وی رنگ بدلا ویندن۔ سٹ سمری کھوہ وچ یوسف کوں، وت منہ تے مکر بھرا ویندن۔ مہربانی، مہربانی سئیں، کمال شکریہ، کمال شکریہ، مہربانی۔ اور کیوں نہ ݙردا توں رب کولوں، کیوں نہ ݙردا توں رب کولوں، تیݙا ونڄݨا قبر اچ جی کوئی نہیں۔ ہر ڳالھ کریندیں غیبت دی، تھیندی ڳالھ کوئی تیں توں ٻی کوئی نہیں۔ توں سمری مسلم زادہ ہیں، تیݙا وارث پاک نبی کوئی نہیں۔ ٻیٹھا ٻئے دی دھی دو ݙیہدا ہیں، تیݙے اپݨے گھر وچ دھی کوئی نہیں۔ مہربانی، مہربانی سئیں، مہربانی سئیں۔ کیوں نہ ݙر، مہربانی، کمال شکریہ۔ کیوں نہ ݙردا توں رب کولوں، تیݙا ونڄݨا قبر اچ جی کوئی نہیں۔ ہر ڳالھ کریندیں غیبت دی، تھیندی ڳالھ کوئی تیں توں ٻی کوئی نہیں۔ توں سمری مسلم زادہ ہیں، تیݙا وارث پاک نبی کوئی نہیں۔ ٻیٹھا ٻئے دی دھی دو ݙیہدا ہیں، تیݙے اپݨے گھر وچ دھی کوئی نہیں۔ اور کل ہک انسان عجیب ݙٹھم، ودا بکھ دی مار اچ پندا ہا۔ کل ہک انسان عجیب ݙٹھم، ودا بکھ دی مار اچ پندا ہا۔ کوئی پنݨ اوندا پیشہ نئی، ودا سیت دی ہار اچ پندا ہا۔ رکھ دل وچ سمری غم سارے، کہیں سوچ وچار اچ پندا ہا۔ ست پتریں دا ہک پیو ٻڈھڑا، ودا کل بازار اچ پندا ہا۔ مہربانی، مہربانی، دوستاں نے فرمائش، مختصر ٹائم دے وچ۔ ہے بہتر اوندا حال نہ پچھ، ٹھڳ باز چلاک چلتر دا۔ مہربانی سئیں۔ ہے بہتر اوندا حال نہ پچھ، ٹھڳ باز چلاک چلتر دا۔ او ایویں عارضی چن خوشبو رکھدے، جیویں مشک ہوندے کہیں عطر دا۔ اوندی صفت دا قاعدہ پڑھ ݙیکھو، ذمہ وار ہوساں ہر سطر دا۔ ہے سمری یار عجیب میݙا، بت شیشے دا دل پتھر دا۔ مہربانی، مہربانی، کمال شکریہ، کمال شکریہ۔ اور میݙے پھل جئیں نازک دل دے وچ تیں تیر ظلم دا کسݨا ہا۔ میݙے پھل جئیں نازک دل دے وچ تیں تیر ظلم دا کسݨا ہا۔ تیݙے ہتھ کمزوری آوݨی ہے، تیکوں دل دا حال میں ݙسݨا ہا۔ میݙے پیار دی پکدی فصل اتے مینہ ہجر فراق دا وسݨا ہا۔ تیݙی یاری سمری ڳاڑی ہئی، تیں لاوݨی ہئی، میں پھسݨا ہا۔ والسلام۔